c'est déjà à vraiment. Hello hello, j'espère que vous allez bien. Du coup on se retrouve dans une nouvelle vidéo. Je n'ai comme les favoris de mois de novembre. C'est un mal bâche à produit, je me suis dit pourquoi ne pas les partager maintenant. Yalla, le produit, c'est le favori, ça n'a rien à voir, donc il vient de chez Emma. عرفتوا مكان ancienne en fait vintage الكل يبدا ابيض من هنا بالازرق حسيت الكل j'ai dû le payer 5 euros ولا 4 euros يفتق على الاخر يتشد هكايا حديد ماهوش سيراميك وكاو. اول كاتيجوري باش نبداو بها هي المكياج. دونك اول حاجه en fait اللي سيدك بين سيدك اللي هي الفون دو تان هذيا سي كريم مارك كلينيك en fait zéro parfum. Faire SPF 30, elle hydrate, elle corrige ou colle. En fait, en gros, c'est une crème correctrice. Juste le bémol, je me suis trempée, j'ai pris la light, medium, normalement, light. Elle est un tout petit peu foncée, mais c'est pas grave, de toutes les façons je la mélange avec un autre fond de teint plus clair. Le produit Limbad, la poudre Heveya, Sephora, c'est une poudre matifiante en fait, incolore, elle se poudre lissante éclat, donc elle est incolore qui m'apporte comme translucide, elle va venir matifier, fixer le maquillage ou réduire les apparences dans les pores. J'ai pas la peau grasse, à ma chérie justement pour fixer le maquillage au col, elle a la peau grasse ou elle confirme, en fait. Elle l'a essayé pendant 24 heures au col, elle est sublime, je vous la conseille. البرودوي اللي من بعده اللي هو البرونزر. وتعرفوا قداش نحب البرونزر على الاخر على خاطرني هاشتاج مصفاره بحق معناها كما نعملش البرونزر تحسنوا تقوش عليا لي مور فيفون انا هكاك بالضبط. تحسيلو البرونزر نتاعي اللي هو اولى نتاع بينيفيت نحبه على الاخر على الاخر. صافي 3 ans ثاني مره راني شريتو فيه وشفتو مسيت القاع باش نعاود نزيد نشريه كل ما يوفى. ما فيهوش حتى سوطون اورانج يفتق على الاخر، ما فيه حتى بايات، il est neutre simple، ما فيه حتى شيء. Il va venir en fait donner bonne mine ou creuser le regard au col. Moi si je vous conseille un seul bronzer, je vous conseille celui-là, même si ça coûte une blinde, les 32 euros ou la haja, mais ça drôle يقعد معناها عام كامل ولا اكثر. Donc vaut mieux acheter un seul produit يصلح كون acheter 50 وما يصلحوا بحتى شيء. Le quatrième produit تاع اللي هو هذايا البيوتي اسمه هو ماريلو مانايزر حاسيلو. C'est un highlighter كيف كيف ما في حتى سوطان en fait نتاع بايات ولا شعشوعه ولا حاجه. il va juste venir rajouter de l'éclat هوني معناها de la lumière au col. il va venir, c'est un highlighter en gros. فهمتوا ولا فهمتوش؟ باش نوريكم حمير بركه un seul rouge à lèvres على خاطر اشاك فوا نعملو كو سوسوا في انستغرام كو سوسوا في سناب شات بارتو تسالوني سلمى شنو الروج à lèvres نتاعك، سلمى شنو الروج à lèvres نتاعك. Ou gris en plus, le jour où je l'ai acheté je me suis dit hey je نحط gris في فمي impossible no way. اما صدقوني ملي شريتو ما نحيتوش اللي هو هذايا نتاع color pop حاسيلو il est gris violet ou des fois انا je le mélange avec un rose pâle ou col juste باش ساعات خاطر j'ai l'impression qu'il est fade ou col يفتق على الاخر. حاجه اخرى ديما تسالوني عليها في سناب شات سلمى شنو هو الماسكارا نتاعك، سلمى شنو هو الماسكارا نتاعك. اي با الماسكارا نتاعي هو هذايا ماكس مود نتاع كيكو. يفتق على الاخر فريمون. il a détrôné الشانيل نتاعي بدلته معناها ما عادش نشري شانيل جمله باش نمشي نعمل ستوك على خاطر اسكي باري celui-ci il est en édition limitée. Donc foncez-y le bennet, vraiment génialissime. Il va venir allonger les cils. Mais comme je volume, enfin choix à volume, mais vraiment il va surtout allonger les cils معناها كل. Et voilà le produit Limbad اللي هو الفيرني هذايا نتاع سيفورا. Il est rose pâle, rouge brique pâle, je sais pas comment vous expliquer en fait. اسمه en gros think big خمم برشا بالكبير. فهمت انا المولاه اللي حط اللون هذا اش قاعد يخمم وقتها من كثرة ما يخمم يسميه معناها. بريف يفتق على الاخر بالحق يقعد جمعه كامله ما يتنحاش. il coûte 3 euros ولا 4 euros. البانسو نتاعو كيما هكايا كبير دونك فريمون il est très براتيك وكل معناها باش يتقد صغير تنجموا تحطوه في الساك لو جور ويتقشر الفيرني نتاعكم ولا حاجه. سي فاسيل ا امبورتي. نعديو الكاتيجوري سوا اول برودوي باش نحكي لكم معاه اللي هو هذايا
En fait, c'est une brume, une marque Melvita, c'est à l'eau de rose, elle est bio, organique, non testée sur les animaux, elle est très bonne à l'alcool. C'est un pur bonheur qui نقوم بالحق juste باش نفشفش وحتى pour fixer le maquillage الكل d'ailleurs ما عملتهاش. ريحتها ما نحكيلكمش قداش بنينه، تفتق على الاخر على الاخر على الاخر في الوجه. تبعوا فيا sur سناب شات، سناب شات فاميلي تعرف قداش الشهر هذايا قداش من حبه طلعت لي. جي سوفير فريمون اول مره في حياتي يطلعوا لي اوتون دو حب، ومش الحب فريمون لي بوتون نورمال معناها دي بوتون فريمون كي فون ارشي مال الكل. نهار نعمل في دوله في بي اش في كيلز، يا اخي دخلت هكا قلت الناس الكل تحكي عليها الماركه هذيك، دخل نشوفوا كل حاسيلو يا اخي ثم اون فوندوز تونيزيان سونيا سي tu passes par là je te fais un gros bisou حاسيلو. elle m'a conseillé البرودوي هذايا، خذيتو هذايا قلت بربي 35 اورو ولا 30 اورو باش ينحي لي البوطون. اي بان حطيتو في الليل لبت غدوه الصباح قمت ما لقيتهاش البوطون، بالحق ما لقيتهاش ان فيت جوست قعدت الكروت صغيره، عرفتو كان الكروت اللي جوست تنفخ عليها تتنحى هذيك هو اللي قعدت. il est archi trop efficace. كان عندكم دي بوطون ولا عندكم اون بو اكنيك ولا اللي هو خذوه وتفكروني. نتعداو لشعار تاع ميكا حاسيلو. اول حاجه باش نحكي لكم عليها اللي هو الماسك هذايا نتاع ماكاداميا اويل، يفتق il est sans sulfate déjà, sans parabènes, non testé sur les animaux, il est vraiment naturel. ريحته بنينه على الاخر، ما تصوروش قداش نبدا فرحانه كي نمشي ندوش والله العظيم، على خاطر يخبط لك شعرك ارتب حرير. بعد نقعد ديما في الشعر اللي هو هذايا لو برودوي هذايا بيبي كير من بامبل ان بامبل حاسيلو يفتق على الاخر. تنجموا تستعملوه في الدوش والا بعد الدوش quand vous aurez les cheveux un tout petit peu mouillés ou كل. il va venir en fait كيفاش نفهمكم، c'est pour tout type de cheveux déjà. كيف il est sans sulfate, sans parabènes وكل حاسيلو. en gros il va hydrater. كان عندكم les boucles il va venir ما يفيش لكم شعركم، ما يفيش الشعر. فوالا on va y arriver. حاسيلو ويفتق على الاخر، حتى الباكاجينغ محلي حاسيلو. دونك وريحته ما نحكيلكمش قداش بنينه. ça sent en fait ça sent chewing gum كال بامبل chewing gum ولا ما نعرفش علاش، ما نعرفش شنو يشم حاسيلو. ريحته بنينه تفتق. فوالا اخر برودوي شعر اللي هو سيروم هذايا من مارك شي، كيف ريحته محليها على الاخر. السيروم هذايا il va venir en fait c'est مكتوبه silk infusion complexe reconstructeur à base de soie, donc sans parabènes, non testé sur les animaux, zeta. Ou en fait il va venir il va venir aussi hydrater les cheveux ou col ou sans les alourdir معناها كل. وكان عندك هكا شويه كالشعشوطه الكل كيف انا حاسيلو il va venir ينحيها. à la peau, j'ai la peau très déshydratée malheureusement en automne, donc c'est ce que je fais tout le temps. J'exfolie ma peau ou je l'hydrate à fond. Donc pour cela j'utilise هذايا. en fait c'est un exfoliateur من عند Sephora. C'est une gomme lavante exfoliante. En fait ça sent le fleur de cerisier, vraiment elle sent trop bon. باكاجينغ زاد محلي كيف هذايا كل ما ندوش نبدا فرحانه على الاخر لان باش ندوش حاسيلو. en gros en fait je sais pas la texture elle est un peu bizarre en fait la texture كيما هكايا تتلصق وكل حاسيلو تتلبط من الاول قلت سي كوا what the fuck معناها وكل. اما après vraiment j'ai vu la différence ما بين un exfoliateur normal وما بين هذايا. en fait هذايا c'est comme une crème. Elle va exfolier sans trop agresser la peau au col. Vous savez que je suis partie dernièrement à Casablanca au col elle a dit mais en fait بعد ما نغسل وجهي الكل ديما نعمل فشفيشه نتاع البروم معناها بروم juste باش نحي pour éliminer l'effet calcaire وكل وكل sensation نتاع وجهك يتلصق حاسيل من بعد غسلان الوجه. دونك خديت هذايا je me suis dit c'est un petit format voyage وكل. sauf que قبل ما نجي نعملها en fait j'ai fait comme ceci. نشوف كيما الكريم هابطه what the fuck معناها قلت حبيتوها كيما هكايا كيما الكريم. en fait crème اما en forme de pchit vraiment elle est trop pratique surtout الصباح quand t'es pressé وكل تعمل ضربه هكا وضربه هكايا في يجيك بوب حاسيل vite fait bien fait. ريحتها بنينه على الاخر vraiment elle hydrate très bien. سومها 1,80€ وتفتق على الاخر. استعملوها وتفكروني في الهيدراتاسيون. انا جي لي ما في الشتاء وفي الخريف en fait j'ai les mains limite يابسين حتى بالحق خاطر من البرد ولا جو سي با كوا يبدا يابسين على الاخر. دونك كل عام نشري الكريم هذايا سي لا troisième fois نشريها الكريم هذه. درتها من بودي شوب نتاع رو ريفولي برا au lieu de 14€ je l'ai payé 7,50€. عاملين بروموسيون en ce moment moins 50% sur les crèmes. حاسيلو ريحتها بنينه على الاخر. سي à l'amande en fait crème manucure mains et ongles 100 ml vraiment pour 7,50€ énorme راهي معبيه على الاخر.
juste choix, il y a une petite noisette, ça suffit. L'odeur elle est pas entêtante, mais des fois tu te dis oui c'est aux amandes ou كل ريحتها تبدا قويه, mais non pas du tout. ريحتها بنينه, elle hydrate très bien. كثرة ما نحبوا هذايا c'est déjà fait. Parfois c'est déjà fait. حبيت نحكي لكم عليه وهي معبيه, mais c'est déjà fait. ريحتها بنينه على الاخر. C'est un sérum en fait من marque Clinique, c'est un gel crème désaltérant. بالحق هذا il suffit تحط شويه هكا يبدا وجهك عامل هكا كي تدخل الصباح تحسوا يتفرشكوا. En plus انا نحطها في الفريغو, donc autant vous dire الصباح c'est une fraîcheur. Vraiment ce gel il est très bien, il est rafraîchissant, il est hydratant. ننصحكم بيه si vous avez la peau un tout petit peu sensible ou un peu sèche ou كل يفتق على الاخر. c'est le Moisture Surge نتاع Clinique. voilà. نحكي لكم على parfum. في الليل انا قبل ما نرقد بالحق باش نرقد en fait je m'applique du parfum. Vous allez dire الطفل هذايا معاقه شويه في مخها, mais non je ne suis pas une معاقه, je suis vraiment une maniaque. هكاكا باش يجي منو لازمني ريحه بنينه سينو ما نرقدش. هاشتاج مخك وين يا سي علي. حاسيلو نوريكم البروم هذايا نتاع فيكتوريا سيكريت. حاسيلو سي باشن ستاك, ريحتها بنينه تفتق على الاخر. كان نزرب بشويه امان خاطر نشوف الديكلونشور نتاع الكاميرا باش يتسكر نتاع الباتري, دونك جو سي ان بو ستريسي. بريف دونك ريحتها بنينه على الاخر. ça sent la pomme et la vanille. autant vous dire الريحه c'est très apaisante. وكان جربتوها بربي يقولوا لي خاطر بالحق اللي حيتها باهي. نتعداو البارتي راندام تاع ويكا. اول حاجه باش نحكي لكم عليها اللي هو هذايا ان فيت وريتهولكم في الاول dernièrement. c'est un nettoyeur en fait, il va t'aider à nettoyer tes pinceaux. Tu mets le savon liquide لهنا, تحط البinceau نتاعك, tu frottes هكايا, ça تخوني au bout de même pas une fraction de seconde. البinceau نتاعك comme يشعلن ويتباع في بريمارك, شريته ب 1,50€. الفافوري اللي بعد اللي هو هذايا. باش تقولوا لي سلمى what the fuck. هذايا en fait c'est un désodorisant تاع textile. c'est سانيخو في براز, ما لقيتش في براز, donc j'ai pris la sous-marque نتاع Carrefour. Le concept de cette brume en soi, elle va éliminer les mauvaises odeurs au col. ريحتها بنينه على الاخر, ça sent le propre. وانا كيما قلت لكم ما نجم نرقد بالحق كنت فرش نبي. en gros باش نجم نرقد انا لازمني نشم ريحه بنينه بالحق, ريحه نظافه, سينو ما يجينيش النوم نبدا نهلوس وكل. bref هذايا vraiment c'est une bonne alternative. ça coûte pas cher du tout كل. جربوها وتفكروني. الفافوري اللي من بعد اللي هي البوجي هذايا من مارك ريتوالز. حاسيلو اسمها سيكريت حمام. ريحتها بنينه على الاخر. كي نقول لكم انا ça sent le propre معناها ça sent la fraîcheur, ça sent ريحه بنينه نتاع النظافه وكل. هذايا هكاكا ريحه الحمام, مش ريحه الحمام, ريحه النظافه اللي عرفتوها, الريحه كي تخرجوا من الحمام وانتم ريحتكم بنينه. ريتوالز وشموها تفكروني. وسكي بيان افيك لي بو هكا انا جو لي زي ريسيكلي. وقبل كنت نحط فيهم لي بانسو تاعي, بعديك حطيت فيه البروس ا دون, دونتيفريس, تو سكي كالفازيت وكل. معناها en gros vous pouvez les transformer les pots au col. ريحتهم بنينه على الاخر. ça coûte 18€. وانا خديتهم من ريتوالز نتاع البي اتش في. ماما ميا ماما gourmandise. هذايا كان انتي اللي تتفرج فيا انتي تحب الكراميل كيفي انا, هذايا سي بور توا. راهو ميرسي بون مامون d'avoir pensé à nous les gens qui aiment le caramel. ça c'est كناقه دخل سامي توا ونلحسو الكل. حاسيلو والله نشد روحي ان فيت في جمعه على شي دو بو من هذا بحق. ça coûte 1,80€. ما صاب تزيدوا فيه شويه فلوس معناها يغلوا فيه شويه باش ما عادش نشري, خاطر جي لامبريسيون بلي انا وليت نعاود نشري من البو هذايا زدت 3 كيلو بحق. ما نكذبش عليكم, c'est trop bon. en fait c'est la confiture. c'est du caramel en fait. ils auraient dû marquer caramel. là اللي ما كتبوش caramel باش العباد ما تشريهش, خاطر c'est tellement bon. merci bonne maman, c'est trop bon. تعديو الحاجات un peu plus sérieuses. اول حاجه باش نحكي لكم عليها اللي هي لاجندا هذيا نتاع كيت سبيد. حاسين اللاجندا هذه نحبها على الاخر على خاطر elle organise toute ma vie. vraiment j'organise tout. ما نوريكمش فازيتي اما j'organise vraiment tout. مثلا bravo Salma, حاسيلو le bordel de chez Bordel. en gros من داخل كيما هكايا حاسيلو ça donne trop envie. عندكم الاسم اللقب تكتبوا كل, تنحط لكم اليوم اللي خديتها. حاسيلو لهنا عندكم لي جور, لهنا عندكم لي جور, عندكم لي نوت, شنو اخر يا ربي, فوالا عندكم لي سيمين. وكل شهر حاسيلو فما انسبيراسيون كيما هكايا محليها على الاخر. دونك فريمون سا سي مون كو دو كور. استعملته ملي شريته ان فيت نستعمل فيه وكل ويفتق على الاخر. جورغانيز تري بيان ما لايف افيك. الحاجه اللي بعد اللي هي الماجازين هذايا از يو لايك. c'est la troisième fois نشري منها. merci Amal le blog d'une tunisienne اللي هي اللي قالت لي عليها. en gros
Elle est très inspirante, تلقاو فيها الفاشن الميك اب كل شيء وتفرق على الاخر ما نحكي لكمش عليها برشا. Je vous invite à la découvrir في les kiosques. Ça coûte 3,50€ ou 3€. On finit vraiment sur une note sérieuse de chez sérieuse. نحكي لكم على الكتاب هذايا. الكتاب هذايا نتاع لوران غوميل اسمه Les dieux voyagent toujours incognito. باش نقرا لكم شويه البريفاس وانتم تفهموا. Imaginez, vous êtes au bord du précipice. À l'instant fatidique, un homme vous sauve la vie. En échange, votre engagement à faire tout ce qu'il vous demandera. Vous acceptez et vous voilà embarqué dans un incroyable voyage où tout semble vous échapper. Plus qu'un roman, une réflexion sur soi-même qui nous invite à prendre notre destin en main. وصلت للباج 204. الكتاب هذايا بالحق il a changé un peu ma life si vous voulez. بدلت فكرة حياتي كي نكمل نقرات ونعمل لكم كي تحبوا مش فيديو سبيسيال عليه مي نحكي لكم عليه اكثر. مي الكتاب هذايا بالحق ان فيت خرج الطفله لوداسيوز اللي فيا انا ما عادش نحشم ما عادش نخاف جي بلو كونت ا روندر ا بيرسون دونك انا مانيش نعمل في الخايب عليه باش نبرر مواقفي للعباد ولا عليه ما عندي عليه باش نبرر الفازات اللي نعمل فيهم للعباد. حسيتو نحكي لكم عليه بيانتو. Avant de finir, j'ai une petite surprise pour vous. بحق قداش فرحتوني الشهر هذايا قداش vous étiez vraiment très nombreuses à me suivre. Vous étiez là partout, Snapchat, YouTube, Instagram. Plaisir comme à chaque fois, vous me faites plaisir en col. J'ai organisé un petit concours sur Instagram. نحط لكم le lien en barre d'infos. Les conditions de participation تلقاهم تحت التصويره. Les conditions سهلين على الاخر. Il faut être abonné à ma chaîne YouTube. Il faut être aussi abonné sur mon compte Instagram. Partager la photo avec le hashtag quel cita d'amour. Et voilà, Hassilo, j'espère que la vidéo a عجبتكم. Si vous voulez d'autres vidéos favoris, n'hésitez pas à liker la vidéo. هكاك نعرف اللي هي عجبتكم. Et voilà, donc نحبكم برشا و je vous le dis jamais assez. Merci pour tout. Voilà l'azim. Vous êtes vraiment la meilleure famille au monde. Jusqu'à la prochaine vidéo, je vous embrasse. On recolle comme bye bye.